أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصوبتهاي مع السند كسو دوادة ورك فيدن مي أعلن سيدة ميديا يوا فيدن مو سبدي أخوضب حساسي أي نوصو سعودو فضلاً نلاتشوك حق حساسي فافاهن وير الأسكر لغولا يي أو كدع عيدولاد كدو سمرب ورار كيو قدن بي يا كسو بحيا توان كميد أهي إلالا لصادق جون أو لغو ديلي وير كي هل كاسي كدعي ففاهينا ديرادا يا كسو بحي الدقال كدعي آغا ديگان كبالي بير ايدان كوقوي كاغا بيگان عاسم الدقال مدوك ايدو سمرب دقال كا ياو دحي عيدمد أهل سنة والجماعة أي عيدان كقال مدوك أو غرب كهليا كوا الدولة الفيدرال كسوماليا انت اللي حقيجي اللي حسكري اياكو غيريو تاي تيرك كلانا واعي كودا وعمين دقال كسيد اي حقيجيين مسؤولين تا دولة فيدرالكا سوماليا ايا مامولكا قلمودوك دقال كايا يميد ماركي عيدا مكاد ترسان دولة دا اوو تاي قادي دقال كان بحاي حارون تا مدحتو يدا يدو سمرهب كوا او دون ياي اسكار لسو حيرتي او شيغي انتن كا اهلو سنة كسو غوستين هاسا اهاتي اسكو بدلي ويرر نبقال اهي وررك ايا انتاسي كدر ايا ان عيدن كا اهلو سنة اي قوبين ميد كميد اهي لبدا غاري او اي واتين عيدا مدى الدولة دا اي نقاتين قوريجي كحرنا ايا اللبا قوري او دبجيح اهي عيدا مدى الدولة دا او اسكا عابين سمي اي مركي او ويرر كاني قبصدي ايا حوك تشيغي سا ان غاريق اللبات او ولي قعنتو دا كجيرو سيكستواها أهاتي دقال حوقن أو جلبها لوغو مرحي أيا هل كاسيكا دعي عيد مدى قلمود كيكو دولة دعودنا عه يا عيد مدى هلو سنة والجماعة أيا وحالة صورين أيا إن حسوق بأن لو قيستي عيد مدى دولة فدراكة صوماليا أي هل كاسي لقيي سيرو ورركو أي شيء يان طوان كميد أهي إلا لدى صادق جون حلبانك عصوبة فدراكة صوماليا أو لغو دلي ويررد دبقال كاهي dadka daawaca ahi waxaa ku jira sargaal lagu magacaabo Muumin Ciise oo ah taliyaha ilaalada ciidanka Saadax John wararku waxay kala tilmaamayaan in ragga loo sheegay in koox ahlu sunna ah ay soo dhiibayso kuwaas oo ka soo tagaya dhanka deegaanka Booltaas oo ay u baxeen walow markii dambe ay noqotay shir qol loo maleegay askarta daawaca ahi oo badankood xaaladooda ay culus tahay ayaa la filayaa in la soo gaarsiiyo magaalada Muqdisho si halkaasii loogu sameeyo howlo caafimaad mana jirto wax war ah oo galmudu ka soo baxay dhinacyada isdagaalay si kastaba ha ahaatee xasuuq ba'an ayaa halkaasii ka dhacay dhinaca kale Cali Haaji oo weerar culus ku qaaday madaxweyne Dani oo musharax ah wasiirkii hore waxbarashada Puntland Cali Haaji warsame ayaa weerar afka ay ku qaaday madaxweynaha maamulkaasi Mudane Saciid Cabdullaahi Dani oo haatan u sharaxan xilka ugu sarreeya madaxtinimada dalka ee 4 sano ee soo socoto Cali Haaji ayaa ku eedeeyay Saciid Dani inuu danihiisa shakhsiyadeed ka doorbiday Puntland isla markaasina uu sidii uu doonayay kaliya uu u maamusho sida uu hadalka u dhigay wasiirkii hore waxbarashada ayaa soo bandhigay eedaha culus ee ku taagan maamulka Saciid Dani sida dagaaladii boosaaso iyo sidii uu u musuq maasuqay doorashada dhacday ee baarlamaanka Soomaaliya sidoo kale wuxuu shaac ka qaaday inuu xilibaano ka safay rag muhiim u ahaa dowladnimada Puntland oo isagu jiro wasiirro gudoomiyeyaal iyo agaasimayaal waxa kale oo intaasi ku sii daray intani ay saameyn doonto hay'adaha kala duwan ee dowladda ayna keenayso in xubnaha cusub ay la qabsan waayaan shaqadii socotay ugu dambeyntii wuxuu soo jeediyay in madaxweynaha awoodda maamulka uu ku wareejiyo ku xigeenkiisa si aysan Puntland saameyn ugu yeelan tartanka uu galayo Saciid Dani hadalkani ayaa ku soo beegmaya iyadoo 20kii bishaani Maarso 2022ka uu si rasmi ah u musharaxnimadiisa fila Soomaaliya ugu dhawaaqay madaxweynaha maamulkaasi Saciid Cabdullaahi Dani dhinaca kale Al-Shabaab oo la sheegay in xoolo iyo dadkii watay ay afduubteen ururka argagixisada Al-Shabaab ayaa saaka afduubatay 7 ruux oo xoolo dhaqato ah iyo xoolihii ay wateen koonfurta galbeed ee mudug wararka ka imaanaya dowladda deegaanka Baraag Ciise ee koonfurta gobolkaasi mudug ayaa ku soo warramaya inay saakay Al-Shabaab dhaceen ilaa 3 gadin oo geel ah iyo wiilashii la jiray maamulka deegaanka Bajeela ee gobolka mudug ayaa xaqiijiyay inay Shabaab dhaceen xoolahaasi wali saraakiisha daraawiishta iyo maamulka galmudug ma aysan ka hadlin arrintaasi xanuunka badan geel aad u fara badan iyo 7 ruux ayay halkaasi ka afduubteen lama oga halka ay la aadeen waxaana macquul ah inay bishaan Ramadaan uga baxaan in ay geelaasi qashaan fadlan dib u daawar keenii hore ee calansida media xog xasaasi ciqaabta sugeysa kooxda dhawaane maxamed cabdullahi farmaajo kadib dilkii aamino iyo kraan tahliil ra'iisul wasaaraha xilgaarsiinta mudane maxamed xuseen roble xasan sheekh maxamuud sheekh shariif sheekh axmed xasan cali qeyre gudoomiye hore mursal iyo mas'uuliyiin kale ayaa ka qayb galay salaada janaasada ee garoonka muqdisho loogu dukaday
ميكا حلبان آمنة إيو علي عبدي دوحل أو إكس حلبان أو أسنى لغو دلي مغالة بلد ويني غرانك ديارة ده آذان عدي أي كسو نوويين هل كاسين جناسة أي كدو كدين حسا أهاتي قفك سعود الدوهان محمد عبد الله فرماجو إيو في الصوماليا ميسان آذين هل كاسي حفيز كخرام مدى مدوبي إي صوماليا يو إنسوم أو إسخرحين تي بلد ويني كتل مامي فال فالحون أي سو نوويي بارتان لغو سميو ويلر كاسي اسمي ده من تاها ونا تعسيي إهل كدد كي كنا فوايي كواسو أي كمتهي حلبانت آمين محمد كنا باقي إن هنانك دورة شد دالك اللغسو قبقبيو سن نبض أهي أو أمان أهي كدب قرح يدي بلد ويني أو ديبوغو بلابتاي دورة شد كراستا قولها شعبك إي بارلمانك كوي توانات وزير كوهري أمنيق عبدالرساق عمر إيا مشرح محمد توري أيا كلو لماي كرسيق هب كوي توان هل كاسينا وحاكو قوليست وزير كي هوري عبدالرساق عمر محمد وزير كي هوري اي امنيقا سوماليا ايا مركلا كو قوليست كورسيقا هوب ايبر كوي توان او دورة شدي سوايكا داعد بلد ويني اي دو ديگا اي دادكا هل كاسي وليد داوا عالاكا لقورا يو سيكستواها اهاتي دورة شدا اما جوكسان اي سو قرح ايا داعي قف ايا اسخرحيي دوهاني فرماجي يتيم كيسا وحاي دونيان إن دورة شدا أي داهدو إسلامار كاسينة لح إي توانك كورسي إي تالا غربهار ريو إساقا غعان تاكو ديغو كدواد كنتان قف أيا لغو ديلي إن كبادان بقول روح كالان واي كداوا عمين قرح يدي روحي مغالة بلدوين إي حارون تاقوبل كهيران سيدا أو شيغي مدحوينة هير شبالة عالقو لاب حسين لا ماها أمان تا أيو فري إن أي لب جباران سوغي دا أمنيغا كونا بوريان شعب كفي جيغنان كمان نيات جابي دونا أو أديغي دا شعب كأيو خولها دورة شوين كأيو يري قود لابي دادكي أهد لغي إكران أو لغو راب جوغو خالي محمود قهات هوايا دا إكران تهليل فارحيا تهون سن إن دلكي آمين أو ستوس أي حرير أولا ليهي أفضوبكي خارجين تي قبت ديذا كتير سنت هيا دا سردون كالنسا قف كستا اوكا هاد ليا كيسكا قبت ديدا والوغو دابا جراح الليبان آمين محمد سببتا مر والباد دورا شادا كورسي جيدا لوغو ديب ديجايي وحي إهيد دقارتان اسمي دا من تا إهيد ايا لو اديك سدي إلايا كا ورابيو جنة ديسا اي تيري مدانا محمد حسين روبلي او ارياد اوغو اداكو عن باري اي خارجين تيح الليبانت آمين محمد عبدي ايا فري لامها امان كا ان اي بارتان وافي اكو سميان سيدي او ادعي فالتاني وحوشن مدا عقاب تسو جيسا كوحدا فرماجو ايان اللو اوغين سيدي نقن دونتو جنرال سكية حسين تاليا كوحيقين كا بوليس كا صوماليا ايا سدح مالين كهر قرال اي كفافيسي برتير فيسبوك حلبانا دا عصب اوغا ديكتاي امن الدرو اونا شاكتاي ان اي كفوغادان غوبها اي دادوينها كو كل ميان سدح عشك دي بغرال كي اي سو قرتاي بلدوين النفتي حلقة ايا اسكو نيدامي حلبانا دا امين محمد عبدي دعضو اي سياسيين تا معارض كو تلمامين بلوغا قارجين سياسة داد او لدونا يا ان لغو قارجيو سيكا سباها اهاتي جنرال ان دا عدا ايا شيغي ان عبد الرحمن عبد شكور ورسما ايا حسن شيخ محمود اللا قرشين ايو ان لديلو اما قرح لاسكو ميدام ايو عبسوين ايا سو فوت سارتي سياسيين تكا اركتي دوان دوهاني محمد عبد الله فرماجو سيكا سباها اهاتي حلوانا دا عصوب بدباد ايا اباها يهين وانا اللا اوغي هاي حدي او مركلا دوهاني في اللا صوماليا كسو لابتو ان تهارتي اي صوماليا دقار هان غير مقدشو دوكم داكم او كدق ايو دينا عكالة دولة فدراكة صوماليا عيدو ما ديسي دقمو اي قدومي سي اررقا الشباب دولة فدراكة صوماليا يا مانتا عيدو ما لقا قاضي مقالة بايدا بي حرون تقوب الكباي ديسي دقم دا واجد او اي قدومي سي كو عدا اررقا الشباب عيدو ما دا لقاي واجد ايا وحي كتير سيهين اررقا لابا بقول اي اللحذانات اي خيبت اللحذانات وحانا دوان تببر لوغو سوحيري مقالة بايدا بي عاصمة دا كوميل جار كاهي كوفر قلبيت وحا عيدان كاني قرون كديارة دا كسو دوويو قدومي هدك مدى واجد محمد يوسف علي تاليا اروك اللبا بقول اللحذانات قوتة دا سقالات خيبت اللحذانات قاشان لمحمد نور محمد ايو سراكيل كلا وجيدة دا عيدة مدان اللوغ جيد دك مدى واجد ايا وحا سراكيشكو شاگان ان اي تاهي فولين تاهول قل كدنا اروك الشباب او لغا سمين دونو دك موين كا قبل كباي سراكيش عيدة مدى اروك اللبا بقول اللحذانات يو قدومي هدك مدى واجد ايا وحا اي سغوتيين عيدما كالي او توبر عيدان كسو قادان دونو مغالة بايدا واسي اي خيبوغا نغدان دقال كاكدان كاورو كالشباب دولة صوماليا ايو مامو القبلات كوفر قلبيد ايا قرشين ايا ان اي قوضون كاكا قادان دقم دا واجد ايو دقموين كالي او كو يالا قبل كبكول دقايستو اوغو هدادان حالك خيبك النقون وحاد خيبك التهي لباتة دالك